дуруд бар шумо. дарси дигар омӯзиши аз бахши PLC-ҳои Mitsubishi аст ва инҷо ҳам мо дар бахши мехоҳем дар бахши аз дастуроти ки мо дар вақти барноманависӣ анҷом медиҳем ва аз қисмати ҳамон instruction ва аргументе ки дар инҷо гуфтааст, яъне instruction маъниш дастурамал ёки ҳамон дастуре ки мо менависем ва аргумент ҳам ин ба маънои яъне ҳамон чизе ки исбот шудагӣ аст ёки далел, ҳамон бурҳон, санад, яъне асос, чизе ки асос аст онҷо навишта мешавад, ҳамонро баррасӣ кунем. خب میگه که هر یک دستور همینجا بینید، یعنی اینستروکشن هر یک دستور میگه که سراول از یک نام کوتاه شده ترکیب یافتگی است. فرض کنیم همین دستوری که در اینجا گفتگی است اسم موو. خب یعنی شیفت موو، یعنی کلمه کوچاندن، همون کوچاندن گرفته شدگی است و همین کوتاه کردگی است اسم موو، یعنی شیفت مووینگ معنیش است. یعنی یکم چیزی که داشت این نام بود و دویم هم میگه که هر یک دستورات از ارگومنت عبارت است که اونها از ورودی و خروجی هستند، یعنی هم ورودی دارد و هم خروجی دارد. همین دستوری ما، دستور اسموی ما را بینید یک چند ورودی در اینجا دارد. فرض کنید نوشته که دینول که 1 که 2 که 3 و یک خروجی هم دارد که دیده است. یعنی هم از بخشی گیم ورودی هست و هم از بخش خروجی، یعنی ورود چی چیز با این، چی معلومات با این دستوری ما وارد میشد و چی معلومات حتما که خارج میشد. معلوماتی که در قسمت S وارد میشد، یعنی کلمه حرف S چی معنی دارد؟ حرف S این نماد یا سیمبلی هست که افاده کننده منبع است، یعنی منبع در اکو در برنامه اگر بگیم همون منبع معلومات همون اینجا دی رجیستر است، یعنی قیمت همون از کجا میاد، یعنی همون منبعش، یعنی از دینول در اینجا از ما است، یعنی سورس ما در اینجا دینول از همون منبع ما. و اگر دی باشد، حرف دی باشد، یعنی اینجا بینید حرف دی است و حرف دی هم در ما میگه که دستینیشن است، مقصد، یعنی مقصد با کدام مقصد، مقصدی ما کیست در اینجا. فرض کنیم در اینجا مقصد منبع ما بود از دینول و مقصد ما هم دیده بود. کدام دستور؟ دستور شیفت موو کن، یعنی اینجا میبینیم که بعدم بیتوش هست، همون بیتو را از دی موو یعنی منبع ما گرفت، از دینول با دیده گرفت و دستوری کوچاندن انجام داد. و حرفای ام و ان در اینجا و در همین دستورات ارگومنت هایی هستن که با هم میگه که در اینجا ام و ان اینها هم تعلق با چی دارن؟ هم با منبع دارن و هم با مقصد. حاضر بعدا هم اینا رو کامل میگذاریم چی فرق داره. فرض کنیم در اینجا میگه که از M1 و M2 از یکم سر میکند تا دوم نمیدونم، بعد دستورش هم میبینیم، یعنی این چند بیت شد، یعنی هم تعلق با چی دارد؟ منبع و هم با مقصدی ما. خب بعد دیگر قسمتی که در ارگومنت ها هست، ارگومنت ما گفتیم اساسایی که ما در اونجا داشتیم، ارگومنتی که ما در اونجا داشتیم حتما از اینجا تجهیزات گفتگی است، یعنی تجهیزات با کدام معنی هستن که همون تجهیزاتی که در اونجا ما وقتی که PLC را بینیم سینکش وقتی که انجام میدیم ما تجهیزات ورودی داریم و تجهیزات خروجی. از جمله مثال همه حس کننده ها، کلیدا، شستی ها، اینا تعلق با اینپوت دیوایس هستند، یعنی تجهیزات هایی که ورودی هستند. فرض کنیم رله ها، کانتاکتورها یا که چراغ ها، هر چی دیگری که برای حرکت دهنده اینا در قسمت خروجی هستند. و میگه که هر یک ورودی ما از اینپوت وریبل تغییر بندهای ما حتما از یک گیم نوشته لیبل، همون نشانه نوشته جاتی که دارن از همونا ترکیب با یافتگی هستند و اینا میتوانند بیتی باشن، یعنی همون بیتی که حتما قیمت 0 یا 1 تعلق دارد که این بیتی ها حتما هستند ورودی ها، خروجی ها، یعنی x ورودی است، y خروجی است. M اینجا میموری است، میموری فلگ، میموری که داخل PLC هستند، همون میموری های بیتی که در داخل PLC هستند. و S هم اینا استپ، یعنی همون همون پای در پی که در زبانی سیکونشن فونکشن چارت هست همون هستند، یعنی استپ این هستند. و بعدا هم میگه که بیت، هر یک بیتو میتونن که با از
аз комбинация яъне якҷоягии ҳамин kn шумораи бигем вуруди ё шумораи хуруҷи ва инонам баъданам боз комилтар мегзарем, аммо имрӯз фақат як маълумоти кӯтоҳ мегирем. Аммо боз дигар чиз, ино фақат қисмати бити буданд, иное ки мо дар ин боло дар бораи оно гап задем. Мо боз дорем регистр, яъне ҳамон регистрра ба кадом намуд ифода кунем. агар регистр тарҷумаша бинем, ин ба маънии субот, яъне сабот, ҷое ки сабт мешавад ягон маълумот. фарз кардем содатар бигем, агар мо маълумоти битӣ дорем ки қимати 01 доранд, регистрое ки дорем қиматҳои ададӣ доранд, фарз кардем 16 битӣ, 32 битӣ, мисол фарз кардем қиматҳое ки ҳам дар ададҳои даҳӣ ҳастанд, ҳам ададҳои фарз кардем рационалӣ ҳастанд, оно ҳатман ки тааллуқ ба регистр доранд, оно дар регистро сабт мешаванд, дар ҳамон субото сабт мешаванд, ки ино бо ҳарфҳои ди ифода мекунанд, ҳамон регистрора, таймерро бошад бо ҳарфҳои ти ва шуморанда контролро бо ҳарфҳои си ифода мекунанд. худи ҳамин барномасозиам, онро баъданам боз комилтар мегзарем. ва ҳар як ҳамаи ҳамин бигем регистрои мо метавонанд ки ҳам 32 битӣ ва ҳам 16 битӣ бошанд. мисол замоне ки мо 32 бита истифода мекунем, ҳатман ки ин поёнда гуфтагӣ аст, яъне комилтар аз 2 бит иборат мешавад. мисол мо агар D0 32 бита гирем, 16 бита агар гирем фақат тааллуқ ба D0 дорад, аммо агар 32 бита гирем ҳам D1 тааллуқ дорад ва ҳам D0, яъне аввал D0 бо баъданам D1, қиматаш ҳам дар D0 ва ҳам дар D1 сабт мешавад. ҳатман баъданам мо ниёз аст ки мо бояд аз D2 бо дуюм регистрро гирем. ин нуқтаро ҳатман таваҷҷӯҳ дошта бошед.